Bien, chers élèves, donc là, on va commencer de faire la deuxième partie de chapitre 1. On a déjà commencé de travailler les analyses, mais on a fait toujours le premier analyse du chapitre 1. Maintenant, on va commencer de travailler la seconde et avec la troisième demain, Inch'Allah. Donc, je vais continuer de travailler tout le programme de la boîte à merveilles, Inch'Allah. J'espère que ça va vous plaire, Inch'Allah. Merci de me contacter et d'assister le maximum de mes cours. Merci encore une fois. On commence notre travail d'analyse. Je retirais mes vêtements et je restais tout bête. Donc je vais commencer de lire. Je retirais mes vêtements et je restais tout bête. يعني كنحيد الملابس ديالي الداخلية et je restais tout bête. يعني كنبقى كحاشي واحد حمق. Les mains sur le ventre, يعني الأيادي فوق البطن ديالي أو الكرش ديالي. Devant ma mère, يعني أمام الأم ديالي, bien sûr, qui lance dans une explication واحد تفسير avec une amie de rencontre. Donc la Zubida il parle avec la Lahma. Alors il y avait bien d'autres enfants, يعني كاين bien sûr des autres enfants اللي كاينين بعض الأصدقاء. On va savoir il y avait des autres enfants اللي كاينين في le bas mort, mais ولكن ils paraissent كيتظاهروا انهم هما فرحانين عايشين بخير هذا يعني لاعبين. Pour lui non plus, lui il a considéré déjà que le bas mort est comme un espace de l'enfer, comme un espace de vapeur. C'est pour cela il ne l'aime pas, d'accord. علاش هادشي ما كيحملش هو le bas mort, d'accord, باش نكونوا واضحين. Alors, باش نشوفوا هذه l'explication, bien sûr, on va même savoir que courir entre les cuisses humides, courir كيجريو bien sûr entre les cuisses humides كيجريو بين الفخاد المبلله ديال المن ديال النساء اللي كاينين في الحمام. الماميل بوندونت عند الثديين او البزازل اللي هما بوندون هابطين طايحين. Après, je vous rejoins, nous sommes bien sûr en face, nous sommes en face de la synecdoque. Pourquoi? Parce que nous avons ici, parce que pourquoi? On sait très bien que la synecdoque est une forme de métonymie qui consiste à remplacer un mot par un autre terme avec lequel il entretient un rapport d'inclusion. داكور. حيت انا ميمكنش دابا اطفال ما كيلعبوش في وسط الثديين ديال الامهات او هذه. دونك عطانا غير واحد اوليو دو دير كيلعبوا وسط المراوه وداكشي قلت لنا كنلعبوا وسط الثديين وسط بيان سور الرجلين ديال الامهات. داكور. الوغ باش ما نكثرش عليكم نعطيكم واحد لو بيتي اكزومبل اللي هو اسي كلير. مثلا شي واحد كيلعب كره مزيان، داكور، كيلعب بحال ميسي. ميسي الناس اللي كيعرفوا كره راه غيعرفوني فين نداوي. ميسي كيلعب كره مزيان. الوغ ملي كنشوفوا ديما ولادي كنقول لك فين غتمشي اخويا، كيقول لي غادي نمشي عند ميسي. ما غاديش عند ميسي اللي كيلعب في بارسا ولادي، مي كتمشي عند ميسي. دونك سي با اون ريباتيز لو نون بيان اون رونوم لو نون، مي سي جوست كنعطيو واحد تنعيت لواحد الاخر. داكور. بالشيء دونك كنعطيو شيء بالمجمل. داكور باش نكونوا واضحين في ليكسبليكاسيون ديالنا. وهنا عندنا ثاني لي مونطان دو باليشون. هنا في هذا عندنا واحد ليبيربول. علاش؟ واش كاين هنايا الجبال ديال التيال نو بلو. دونك هنايا هو عطانا واحد الاستعاره شويه. داكور. دونك هاد ليكسبرسيون بغيت نقولها fiers de montrer leur ventre، يعني مفتخرين باش يبينوا leur ventre، يعني باش يبينوا الكرش ديالهم اللي هي بالوني اللي هي مدوره بحال الكره. Et leurs fesses grises, et leurs fesses ou المؤخرات ديالهم اللي هي راكم عارفين. Alors là c'est une explication dite par le narrateur. D'accord. باش نشوفوا savoir باش نشوفوا كيفاش هادشي كيفاش كيمشي. داكور. هادي سي une explication dite par le narrateur. Alors يمكن لي نقول من il y avait bien d'autres enfants حتى هنايا fiers de montrer leur ventre ballonné et leurs fesses grises. Alors هنايا c'est une énumération. Alors c'est une énumération si je me trompe plus. D'accord. C'est une énumération parce que nous avons bien sûr la succession des virgules. وفي الامتحان الله يرضي عليكم صحاب الجهوي ملي كتشوفوا واحد انونسي متبوع بانونسي وفيه la succession des virgules ولا phrase مقابله مع لا phrase داكشي راه vous êtes soit en face de la gradation وتشوفوا نتوما شفتوا الانواع ديال la gradation croissante décroissante, soit vous êtes en face d'une énumération. D'accord. Alors là, pour savoir beaucoup plus, alors là, on va dire bien sûr ندير واحد la séance ديال les figures de style spécialement غير في les figures de style باش تفهموا comment on peut bien sûr y répondre في l'examen régional على les figures de style. D'accord.
وما عليكم بيان سور باش ديروا بارطاج وديروا جيم وباش حتى الاخرين يستافدوا باش تكونوا بيان سور ملي كنديروا لو بارطاج سي با جوست بور موا بيان هذا pour les autres aussi, d'accord, ne soyez pas égoïstes quand même. Alors, le paragraphe الثانية, je me sentais plus seul que jamais. أنا كنحس براسي بأنايا أنا بوحدي كو جامي، كحال أي وقت مضى كنحس براسي في هذا الوقت هذه بالضبط بوحدي جالس يعني بوحدي داكور. Alors là, je me sentais plus seul que jamais. Il y a une comparaison. Certains éléments ne savaient pas comment on peut répondre à la comparaison. Même un autre outil, les plus que. Puisque c'est un outil de comparaison. Toujours, on a dit que le comparé qui est l'outil de comparaison et le comparant, le mouchbabi qui est l'outil de comparaison. Ça, c'est clair, d'accord? باش ما تضرش في الامتحان ولا قال لك خرج لي فيغور دو ستيل وما لقيتيش كوم وما لقيتيش بيسكو. دونك راه سي اون comparaison, d'accord? J'étais de plus en plus persuadé que c'était bel et bien l'enfer. أنا داخل الحمام وكيبان لي بأن أنا سيرمون كو أنا داخل الانفير، داخل جهنم، داكور. أنا بشي كتبين لي بأن أنا داخل الحمام. دونك ايماجينو كو هو اللي كيهضر وكيعطينا. خاص تحط راسك في موقع باش في الموقف ديال لو ناراتور باش تحس كيفاش تحس بهاد لي سونتيمون ديالو داخل هاد لو بان مور. الوغ هنا باش راجعين على هذا، شكون اللي كيعمر راس لو ناراتور؟ سي هو الاب ديالو، سي سون بير، هو اللي كيقول ليه القصص ديال الجنه، القصص ديال لونفير، القصص ديال هذا. دونك بشي يولي كيعمر ليه الراس ديالو. هذا هو السبب الرئيسي اللي ما خلاش ولا كيحمل الحمام او لو بان مور. دون لي سال شود، يعني في الغرف اللي هما سخونين، لاتموسفير دو فابور، في واحد الفضاء او واحد اسباس دو فابور ديال البخار او هذا. alors attendez فين وصلت؟ l'atmosphère de vapeur, les personnages de cauchemar والشخصيات ديال الحلم ديال الكوشمار، كوابيس. سي با الحلم، الكوابيس، باسكو il y a le rêve et le cauchemar ça n'a rien à voir. le rêve هو ملي كنحلم شي حاجه زوينه، الكوشمار هو شي حاجه يعني كوابيس، كابوس كما كنسميو، كي سي اجيتي اللي كيتحركوا، داكور. Et là, la température, الحرارة finir par m'anéantir، يعني كتنتهي باش تستنفدو هو. Alors point، جالسا أنا كنجلس، جو ماسي دون ان كوان، جلست في واحد القنيته، tremblant de fièvre، أنا كنرتعش باش بلا فيèvre السخانة أو بالحمى، داكور. et de peur وتحت الخوف تا هو عند لو ناراتور في هذه اللحظة هذه. Alors point. Pour finir par m'anéantir, c'est une hyperbole. Pourquoi? Parce que الحرارة bien sûr ما غاديش تقتل الناراتور. هو كيقول لك بأن هذاك شدة الحرارة اللي كاينة في لو بان مور ربما تقدر تأثر عليا، وهي اللي غادي تسبب لي بيان سور بلا فيèvre، داكور، بالحمى والسخانة وهذا. وكنت عندنا ليكسبرسيون je me demandais ce que pouvaient bien faire toutes ces femmes tournoyées partout اللي كيدوروا حول. يعني كنطلب انايا كنسول راسي، جو مو دوموندي سكو بوفي بيان فير توت سي فام، اشنو كيديروا هاد النساء كلهم في هاد الكوميلت ديال لي فام، الضوضاء ديال النساء، توت سي فام كي تورنويي بارتو، اللي كيدوروا بيان سور في اي جهه او في اي بيان سور في اي مكان. كوري alors un ami qui courir c'est à la parfait IONT courir dans tous les sens يعني كيجريو في جميع bien sûr اتجاهات. traînant de grands seaux de bois يعني كيجروا معاهم واحد السطوله كبار دو بوا ديال الخشب، ديبوردون ممتلئين بالماء، داكور، ديبوردون دون يعني ممتلئين يعني عامرين بالماء، داكور. بويونت اللي هي كتغلي، الماء هذاك الماء كيغلي كيما كلابوسي او باساج، يعني اللي كيتخوى عليا انايا، داكور. الوغ هنايا لو ناراتور جيسكا ماتنون il nous raconte comment ça s'est passé.
Alors, je me demandais ce que je pouvais bien faire toutes ces femmes, ce que pouvaient bien faire toutes ces femmes qui tournoyaient partout, couraient dans tous les sens, traînant de grands seaux de bois, débordant d'eau bouillante qui m'a éclaboussé. Au passage, donc Anaya, c'est une énumération, d'accord? Parce que nous avons la succession des virgules, on a les thèmes, les moments successifs, d'accord? Plutôt les expressions successives, d'accord? Alors, ne venait-elle donc pas pour se laver? Alors là, c'est une question, c'est terminé par un point d'exclamation. Alors là, point d'interrogation plutôt. Ne venait-elle donc pas pour se laver? Alors أنا السؤال ما كنتسناش من الجواب، دونك أنا غنقولوا على c'est une question rhétorique, d'accord. بعض المرات كنسولوا ماشي كنسولوا شي حاجة باش نعرفوا la réponse, mais juste pour on sait la réponse, d'accord. ما يمكنش نقولوا ne venait-elle donc pas pour se laver. Il y a d'autres choses à faire, c'est-à-dire que parfois la médisance namima, donc on sait très bien que les femmes parmi les thèmes اللي هما demandés في الامتحان اللي يقدروا تحطوا ديال la médisance في حال هاد الاماكن اللي هو لو بان مور كيستعملوا هاد ليسباس باش ينمموا على الناس، داكور، سيرتو لي فام، داكور. جو جينيراليز بلي مي جو دي كو لا فيريتي. يمكن نقولوا ميم كيستيون اوراتوار، داكور. ديجا قلت بان هو واحد السؤال اللي كنعرف انا واحد الجواب ديالو يعني مسبقا، واخا كنسول ولكن عارف انا لا ريبونس، داكور. Par exemple, si je vous dis alors 1 plus 1 ça fait combien? Ça fait 2. Donc tu vas me répondre ça fait 2. واحد زائد واحد ça fait جوج. Ça fait pas 3, ça fait pas 4. Donc انا كنسول سؤال en même temps je sais la réponse, d'accord. بالعربية كنقولوا واحد سؤال استنكاري، d'accord, أو إنكاري، c'est au même, d'accord. Et il y en avait bien une ou deux qui tiraient sur leurs cheveux. Alors هنايا il y en avait هاد على النساء avait bien une ou deux يعني وحده ou جوج qui tiraient اللي كيجبدوا bien sûr sur leurs cheveux اللي كيجبدوا الاشعار ديالهم. mais ils sont très bien que les femmes في الحمام qui tiraient ou bien sûr الشعر ديالهم كيغسلوا دونك هكا باش يحيدوا bien sûr الوسخ ولا، d'accord. assise assise يعني كتعني جالسين les jambes allongées يعني مربعين، d'accord. protestant d'une voix haute وكيحتاجوا بواحد الصوت اللي هو عالي à haute voix, d'accord. Alors, on termine bien sûr notre discours, bien sûr. Alors, non, mais les autres ne semblaient, les autres, les femmes, ne semblaient même pas s'apercevoir de leur présence. هذاك الوجود ديالهم ديال من هذوك les femmes اللي كيجنجروا هذوك les sons اللي هما قلنا حنايا كبار وهذا. Et en plus de ça, et continuer leurs éternels voyages qui كملوا هذاك l'éternel ديالهم le voyage الابدي avec leurs éternels sons هذاك السطول الكبار اللي كيجروا. alors عندنا هنايا واحد l'hyperbole, d'accord, من leurs éternels voyages avec leurs éternels sons de bois. الاسطوره ديال الخشب اللي هما ايترنال اللي ابديه. دونك هنايا واحد ليبيربول، واحد التشبيه، واحد الاستعاره بليتو، داكور، واحد الاستعاره ديالت بالنسبه للنغاتور. هذاك لو فا اي فيان، المراه غاديه جايه، المراه غادي جايه، دونك عطانا واحد اكسبرسيون هيبربوليك، داكور. الوغ وخصنا نعرفوا بان واحد القضيه، عندنا واحد لا ريبيتيسيون، عندنا ديال لو مون ديال ايترنال voyage avec leur éternel son de bois. عندنا le mot bien sûr qui se répète اللي هو éternel. alors là ملي كنقولوا واحد la répétition, des figures de style aussi ملي كنقولوا هنا bien sûr on est en face d'une répétition, c'est-à-dire un même mot est répété plusieurs fois dans le texte, d'accord, mais les mots répétés sont séparés dans la phrase ou dans le texte, d'accord. Par exemple, si je dis par exemple la terre était grise, le blé était gris, le ciel était gris, d'accord. alors là si vous remarquez très bien, nous avons un thème qui se répète, le wa était, c'est le verbe était, c'est l'auxiliaire être à l'imparfait, d'accord, effectivement. Ma mère prise dans le tourbillon يعني الام ديالي اللي خدات هاد الدوامه هادي émerger de temps en temps dans une masse de jambes et de bras. هنايا عندنا سينيكدوك، داكور، يعني كتعنيني ديال الازاء على لا كاليتي، داكور، يعني الشيء بالمجمل، داكور. بور كونتينيي
Ça veut dire quoi la synecdoque est une forme de métonymie qui consiste à remplacer un mot par un autre terme avec lequel il entretient un rapport d'inclusion. Et nous avons déjà vu un exemple. Par exemple, il y a une voile à l'horizon. كاين واحد شعار او كيكون في البحر داكوغ كنقول لك شفت واحد الشعار في البحر راه يعني شفت واحد الباطو في البحر داكوغ مثلا شفت واحد نقول لك مثلا شفت واحد الاستاذ مثلا نعطي واحد اكزومبل ديال الاستاذ عنده مثلا موسطاش او هذا دونك انا كنعطي واحد التشبيه داكوغ كنعات الاستاذ هذاك اللي عنده الموسطاش داكشي كنقول لك مثلا غادي نمشي عند الاستاذ اللي داير الموسطاش فين غادي نمشي عند الموسطاش داكوغ كنديرو هادشي في المدرسه حنا دزنا حنا في هادشي دونك ليكزومبل ديال لا سينيكدوك راه صح. Donc me lancer une recommandation ou une injure que je n'arrivais pas à saisir et disparaissait. D'accord? Me lancer une recommandation كنعطيني واحد النصيحة d'accord ou une injure d'accord ça injure هو واحد المعيورة واحد السب يمكن نسب شي واحد يعني كتسمى injure d'accord ما كنقدرش بيان سور انا نفهمها d'accord يعني هاد الانجور ما كنقدرش نفهمها انايا وكتختفي عاوتاني اللي هي et disparaissait point. Donc امامي devant moi dans un seau في واحد السطل اللي هو فيد خاوي il y avait un pen en corne وكانت واحد المشطه بيان سور en corne يعني بواحد الشكل ديالاش ديال القرون داكوغ وكان واحد ان غوبلي اللي هو واحد الغراف دو كويفر ديال النحاس بيان اسيكي بيان مزوق يعني مزغرف داكشي مقاد داكشي فهمتيني ول des oranges et des œufs durs كانوا واحد الليمونات et des œufs وهذوك البيضات دور اللي مسلوقين point. Alors, il y avait à peine en corne un gobelet de cuivre bien astiqué, virgule, des oranges et des œufs durs. Alors, d'ailleurs, on est en phase bien sûr d'une énumération, d'accord? Je pris timidement une orange, une orange, d'accord? Je l'épluchais, d'accord? Je l'épluchais, je la suçais pendant longtemps. Je la suçais, une orange, je la suçais pendant longtemps. Le regard اللي هو vague يعني النظره ديالي غادي وكتضبب بهذاك في لو بان مور جو سونتي موا لانديسونس يعني بديت كنحس باقل الخجل وقلل عندي بيان سور هذيك لامبيدور داكور ليسبيس دو لامبيدور de mon corps dans cette pénombre هو اللي كيكون في واحد القنيته او لو كوان كيكون في الحمام كيكون مضلل داكور كيكون في حيم سي با ليستراد مي في واحد لو كوان اللي كيكون دودون لو بان مور. Alors, je le regardais se couvrir, الجسد ديالو هذاك لو كترجع له لو كور ديالو se couvrir كيتحل de grosses gouttes de sueur يعني هذوك القطرات كبيره ديال السيور ديال العرق et je finis par oublier les femmes qui s'agitaient وهذوك المراوات وانا بديت كنسى هذوك المراوات بحال كيدخل في ليفانويسمون في الغيبوبه وكينسى هذوك لي فام اللي كيدوروا حداه داكور. Alors on termine leur seau de bois السطوله ديالهم ديال الخشب et leur voyage inexplicable يعني واحد السفير ديالهم اللي هو inexplicable غير مفسر c'est le contraire le préfixe in inexplicable qui vient de donner le contraire du mot d'accord. Alors هنايا inexplicable autour de la pièce يعني حول هاد الغرفه هذه d'accord. دونك هنايا حد الان دابا بدينا كنفهموا مزيان. Ma mère fondit sur moi, الأم ديالي تحت عليا أنايا. Elle me plongea dans un seau d'eau ولحتني في واحد السطل ديال الماء. Me couvrit la tête d'une glaise. D'accord, ملي كنقولوا glaise هاد غليز اودورونت اللي هو واحد بحال الشكل ديال الطين هو كيطلق واحد الريحه اللي هي اودورون يعني مريحه عندها الريحه يعني كيفاش نعطيكم ليكسبليكاسيون ديالها مكوفري لا تيت دون غليز اودورونت يعني بحال واحد برودوي بحال الصابون البلدي اي مالغري مي كري اي مي لارم مو نويا سو ان فلون d'injures et de feu. وبالرغم من هذا البكاء ديالي والدموع او الصراخ ديال لو ناراتور
داكوغ حتى داكشي كيقص العين ديالو داكشي دونك هذا كيخليه باش كيبكي داكوغ ما كيتحملش داكشي لو سيبورت با داكشي اللي كدير ليه لا مير ديالو اللي هي لا غليز اودورونت. الدموع منويه سيتادير هاد الدموع هذا غرقاتو هو سوز ان فلون دانجور يعني سوز ان فلون دانجور اللي هو ديال السب ديال الشتم دانجور اي دو فو وديال النار نو وديال العافيه. دونك انا ماشي قالت لي يعني هو اون تران دي اكسبليكي داكور انايا هو عطانا بعض التشبيهات داكور لو فو بيان سور بالمسخون عطانا لي زانجور ملي كتكون مثلا هو كيبدا يغوت كتغوت عليه ماشي كتسب ولادي كتقول لي ريح هادي. دونك انايا كتدخل معاه في واحد ان سيغتان نيفو دو لونغ داكور. انا جوسكا ماتون سي تري بيان. دونك انا يمكن نقولوا من سوز ان فلون داجير اي دو فو. دونك انايا نقولوا سي دو لا ميتافور داكور يعني شبه لينا هذا لو فو بحال لو فو بهذاك المسخون بلو فو داكور من المسخون من لو فو. الوغ انايا سي اون ميتافور. Bien sûr, la métaphore, bien sûr, on sait très bien qu'elle met en relation deux termes, en comparant et en comparé. Mais, bien sûr, without sans étude de comparaison, en citant l'exemple, l'amour, le hub n'est que le roman du cœur. D'accord, l'amour Adam n'est que le roman du cœur. Donc là, c'est un exemple concret qui explique, qui fait qu'on est en face bien sûr d'une métaphore. D'accord. Alors est-ce que maintenant c'est bien clair? Et on peut dire même hyperbole. D'accord. On peut même dire hyperbole. On sait très bien l'hyperbole, c'est un procédé qui consiste à exagérer une perception, un sentiment, bien sûr en l'engrossissant, bien sûr à l'externe, d'accord. Maintenant, je meurs de faim. انا ميت بالجوع. دونك ماشي انا ميت بالجوع مي كنموت بالجوع سيتادير كو انا كنموت بالضحك ماشي انا كنموت انايا في الموت ديال الضحك. ايوا كان بالكثره ديال الضحك وداك الشيء. دونك الوغ انايا كتسمى بيان سور ما يسمى بالهيبربول داكور. الوغ انايا elle me sortit du sang كتخرجني من السطل me jeta dans un coin comme un paquet وكتشدني بيان سور وكتلوحني بحال واحد ان باكي بحال شي خنشه ولا بحال شي باكيه داكور. هنايا سي لوناردو كي بارل. هنايا عندنا واحد لوتي دو كومباريزون عندنا لو كومباري et le comparant. Le comparé bien sûr coin donc elle me jeta dans un coin et comme عندنا واحد لوتي دو كومباريزون اللي هو comme et un paquet c'est le comparant d'accord. Disparu de nouveau dans le tourbillon, disparu كتختفي bien sûr de nouveau dans le tourbillon, mon désespoir dura peu. هذا الديسبوار هو غادي يستغرق شويه ديال الوقت. اللي كنقولوا ديزيسبوار هو لو كونترير دو ليسبوار سي انايا لو بريفيكس دي ديزيسبوار داكور. الوغ انايا قلت الامل ديالي او دونك دو رابور يبقى شويه. جو بلونجي لا مان دون لو سون ا بروفيزيون اي جو بري ان اوف دور. وخديت اليد ديالي انايا اللي كانت فيه بيان سور المؤونه داكور. خديت بيان سور بيضه مسلوقه داكور مي كنقولوا دور هي مسلوقه سوا اون اورانج سوا ان اوف دونك سي يعني مسلوقه داكور. كان المذاق ديال هاد البيضه جميل gourmandise dont j'étais particulièrement friand. On sait très bien que dans c'est un pronom relatif d'accord. On sait très bien qu'il y a quatre ou que qui et dans. Alors que j'étais particulièrement ou bien dont j'étais particulièrement friand يعني كنت بالخصوص او هذا friand من bien sûr من هذيك الكلمه ديال gourmandise d'accord يعني رائعه. Alors là, je n'avais pas encore fini d'engrillonter le jaune. أنا باقي ما ساليتش باش نغريونتي هي ملي كنتذوق هذاك لو جون هذاك الصفر اللي كيكون في وسط البيضه في وسط البيض que ma mère réapparut de nouveau. الام ديالي بيان سور عاود بانت عاوتاني من جديد داكور. عاود بانت يعني من جديد عاود نجي عنده هذا. Alors, m'aspergeant alternativement, عاودت خوات عليه bien sûr الماء اللي هو مغلي كنقولوا مغلي et d'eau glacée والماء bien sûr بارد. Alors هنا عندنا دو بويونت اي دو غلاسي. انا غايقول لي شي وحده يقول لي استاذ بان راه سي اون ريبيتيسيون عندنا دو مي نو ميم هنايا غادي نقدروا نقولوا هنايا سي اونتيتيز. علاش عندنا واحد الكلمات متناقضين بويونت المغلي مع غلاسي داكور سا ريان افوار. دونك هنايا اون اون فاس دون اونتيتيز داكور.
On sait très bien que l'antithèse le rapproche deux éléments opposés au moyen d'une construction symétrique. Par exemple, je vis, je meurs. Adna vie, il va vivre. Je meurs, il va mourir. Je me brûle et je me noie. Alors, on a un exemple pour savoir comment, bien sûr, savoir est-ce que notre en face d'antithèse. Les mots sont opposés. D'accord? Alors, Anaya me couvrit d'une serviette le fanta dialogue et me porte à moitié mort à l'air frais sur l'estrade au baluchon. يعني داتو بيان سور في هذيك الاستراد هذاك فين كنريحو كيبدل الحوايج وداك الشيء باش يستراح دونك هو مشى يعني بهذاك الدوش وداك لا فابور ديال الحمام داك الشيء دونك le narrateur il commence de se fatiguer d'accord وهذيك القضيه ديال et m'emporta à moitié mort on est en face d'une hyperbole d'accord انايا ايبربول ماشي هو ميت ولكن انا امواتي مور ماشي هو النص ديالو ميت غير هو بالعيا والسخفه وداك الشيء يعني طرخه دامو الطرخه تو سي كو ملي كندوسو بالماء اللي هو مغلي او هذا كنحسوا بالرخاء وداك الشيء داكور à l'air frais sur l'estrade au baluchon راني خرجت في هذاك في البلاصه اللي كيجلسوا فيها النساء وهذا اللي كيجلسوا باش يبدلوا حوايجهم وكاين هذاك او baluchon اللي كيكونوا فيها هذوك الرزان ديال النساء داكور جو لونتوندي دير على كيسيار بيان سور كتقول هذيك السيده اللي كتخلص وهنا غادي نساليو الاناليز ديالنا وغادي ندخلوا بيان سور في الاناليز الثانيه او الثالثه في الشابيتر 1 داكور هذه درنا الاولى هي لا بريسيدونت غادي الناس اللي ما شافوهاش يرجعوا يشوفوها وهذه هي اناليز ثانيه ديال الشابيتر 1 وغنشوفوا الاناليز 3 ديال الشابيتر 1 داكور اون فا ريستي توجور في